وري الله جو شڪر شڪر آ. اهو بيت ڪاشف سائين وري پڙهه ۽ ٿورو سمجهاء. شاهه ڪريم بلڙي وارا ها. شاهه عبداللطيف ڀٽائيء جا پڙ ڏاڏا ها. پاڻ نار جي ڳاڌيء تي ويٺا ها، نار پئي هلايائون، ڏٺائون ته نار جي هڪڙي ڪنڙيء جو ترو ڀڳل آ. جي. انهيء کي ڏسي روئي پيا ۽ فرمايائون ته تري ڀڳل ڪنڙي ٺلها ڦيرا ڏي. جي. نڪي آڻي نڪي ني، ها. ته به سلهڙي وتي ساٿ سين. پاڻ فرمايائون ته شاهه ڪريم ٺلهو ٺڪر آ، پر الله جو شڪر آ جو جن سان سلهڙيل آ نه اهي ڀرجي به اچن ٿا. ها. پر آئون ڀلي ڀرجان نه پر پسان ته ٿو نه انهن جي پاڙي. سبحان الله سبحان سو الله. هي الحمدلله پاڳاري امام جي جي جهوليء ۾ اسان اچڻ جهڙا ڪونه آهيون، قسم خدا جي ذات جو، پر هي پاڳارو امام اسان جي اندر کي، ٻهر کي، روح کي، دل کي ڏسي به اسان جي لاء رحمت جي دعا ٿو گهري، اهو هن جو احسان آهي. اڄ ڀلا سائين ڏسو هن سونهن ڀري سوندر ۾ پاڻ موجود آهيون ۽ پنهنجي محبوب مرشد هتي موجود آهي ۽ هتي جماعت جا راڳ، جماعت جي خوشي، جماعت جو ننگر اهو سڀ ڏسي ڪري معنيٰ ٿر اڳي ئي وسيل آهي، ٿر اڳي برسيل آهي. پر رهندو محبوب جي اچڻ سان ٿر ٻهڪي پيو آ ته ان جي ڪري تهان ان خوشي جي موقعي تي ٻه لفظ فقير سائين تهان به جماعت مون ٿو ويهو ٿا پڙهو ٿا ۽ خاص طور تي سائين اصغر سائين جون ڪافيون تهان پڙهيو ٿا ان لفظ سان ٻه لفظ تهان کي بس سائين ٻڌايو. سائين پهرين ته اسان اهو فقير چيف خليفي سائين جا ڀاء انور فقير جي سر جي سر چاچا عبدالله سائين نالو جيڪو وري معنيٰ بابا جي محبت ۾ فقير تي نالو رکيو ويو ته الحمدلله هي اسان جو خاندان به هڪ خاندان ٿي رهيو. رهي ڳالهه پير سين سردار جن جي آمد جي حوالي سان ته آئون فقط اهو چوندس ته فقير عبدالله ڪاتيار سائين جن فرمايو هيو ته آيو مرشد ميان ين ۾ جي وڳيو ڇيريون اتي ڇم پائي جڻيا نچا ناچو وڄايون ساز سارا سر سر ۾ ٿورو چئي. آيو مرشد مياڻين ۾ آيو مرشد ملاحن ۾ اتي ڇيريون اتي ڇيريون وڳيون ڇم ڇم آيو مرشد آيو مرشد هاي آيو مرشد ملاحن ۾ آيو مرشد ملاحن ۾ وڳيون ڇيريون وڳيون ڇيريون اتي ڇم ڇم آيو مرشد آيو مرشد يا نچا ناچو وڄايون ساز سارنگي پائي جڙي يا نچا ناچو هي وڄايون ساز سارنگي کيڏيائون عشق جي بازي کيڏيائون عشق جي بازي اتي راندون اتي راندون رهن رم رم آيو مرشد آيو مرشد ملاحن ۾ اتي ڇيريون اتي ڇيريون وڳيون ڇم ڇم آيو مرشد آيو ملي ميندي کلي خشبو عبدالله گهر آيو عالي ولايت فيض جو والي عبدالله گهر آيو عالي ولايت فيض جو والي وهائين نور جي نالي وهائين نور جي نالي پياريندو پياريندو اتي زم زم آيو مرشد آيو مرشد ملاحن ۾ اتي ڇيريون اتي ڇيريون وڄن ڇم ڇم آيو مرشد آيو مرشد سمي آئي ٿيون شاديون مهاڻن تن ملاحن ۾ سمي آئي ٿيون شاديون اي مهاڻ تن ملاحن ۾ ملي مهندي کلي خوشبو ملي مهندي کلي خوشبو اتي حورن اتي حورن لائي دم دم آيو جد آيو ۽ محب مشتاق کان جاني محب مشتاق کان جاني مٺا منهن ڇو مٺا منهن ڇو لڪائين ٿو محب مشتاق کان محب مشتاق کان جاني مٺا منهن ڇو مٺا منهن ڇو لڪائين ٿو محب مشتاق کان مهربانيون مهرباني خوش هجو آباد هجو.